تا هستی هست کرب و بلا نجات است، آینه حیات است، دگر غم و بیمی نیست در توفانها، حسین پناه عالم، حماس راه عالم، پس از تو تسلیمی نیست. هر آن کس که با حسین است ندهد هرگز تن به ذلت، سپارد به عشق مولا دل به راه سرخ شهادت. یا رب پر کن از این آتش ما را جامی، که کند تشنه دل ها را چون رود، که رود راه دریا را مولا. دل به این قافله بستی مولا، دل به این قافله بستیم، هر سال اربعین کربلا هستیم. ساقی همه از عشق تو مستیم مولا، لک لبیک صار الله مولا، لک لبیک صار الله مولا، لک لبیک صار الله مولا، لک لبیک صار الله. اعوذ بالله من الشیطان الرجیم. بسم الله الرحمن الرحيم. إن في خلق السماوات والأرض واختلاف الليل والنهار لآيات لأولي الألباب، الذين يذكرون الله قياما وقعودا وعلى جنوبهم ويتفكرون في خلق السماوات والأرض ربنا ما خلقت هذا باطلا سبحانك فقنا عذاب النار. ربنا إنك من تدخل النار فقد وما للظالمين من أنصار. ربنا إننا أن آمنوا بربكم فآمنوا
ربنا إننا سمعنا مناديا ينادي للإيمان ربنا ربنا فاغفر لنا ذنوبنا وكفر عنا سيئاتنا وكفر عنا سيئاتنا وتوفنا لا تخلف الميعاد صدق الله العلي العظيم صلوا على محمد وآل محمد. أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين ثم الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وحبيب قلوبنا وشفيء ذنوبنا وطبيب نفوسنا الأمجد الأحمد المحمود أبي القاسم المصطفى محمد اللهم صل على محمد وعلى محمد وعجل فرجهم وعلى أهل بيت النبوة ومعدن الرسالة وسفينة النجاة الطيبين الطاهرين المعصومين المظلومين بسم الله الرحمن الرحيم إن الحسين مصباح الهدى وسفينة النجاة The Holy Prophet Muhammad has said Surely Hussein is the beacon of guidance and the ark of salvation صلوا على محمد وعلى محمد اللهم صل على محمد وعلى محمد وعجل فرجهم In the name of Allah, the Most Beneficent, the Most Merciful, the Supreme King in whose hands is the sustenance of all things created, the ultimate owner and creator of all that is within the heavens and the earth, the Most Merciful One who, despite the countless faults of His servants, is most merciful, most quick to forgive. Countless peace and blessings upon Muhammad and his holy Ahlul Bayt, the divinely appointed guides of salvation for all of humanity in all places and in all times, these beacons of wisdom, truth, and justice for all the universe. We are here tonight, dear friends, to commemorate the martyrdom of Sayyid al-Shuhada, Imam Hussein alayhi salam, his family and his companions. It is the 10th of Muharram.
The persona of Imam Hussein ibn Ali alayhi salam is a universal persona, and there is so very much which we can learn in today's time from the persona of Imam Hussein alayhi salam, his family and his companions. Imam Hussein is a refreshing rain of truth in a desert of oppression. Imam Hussein's knowledge and wisdom, generosity and mercy is wider than the seven heavens. He lived in one of the most oppressive times under the Umayyad dynasty, whom eventually left him, his family, and his companions stranded in the lands of Karbala, hungry and thirsty, and then martyred them with swords and stones, arrows and lances, because they stood up against oppression and falsehood. Let us take a journey together, dear friends, through the attributes of Karbala, and see who are these beacons of light which can save our dark world, these glorious beacons of truth, compassion, and determination, steadfastness on the path of Allah. This Imam Hussein ibn Ali alayhi salam and his companions. Sallu ala Muhammad wa Ali Muhammad, Allahumma salli ala Muhammad wa Ali Muhammad wa ajjil farajhum. We find in the Amali of Sheikh Saduq a narration from the 8th divinely appointed Imam, Imam Ali ibn Musa al-Ridha alayhi salam, where he says, O son of Shabib, should you weep for Hussein in the measure that tears roll down your cheeks, Allah will forgive all the sins committed by you, whether they be great sins or small sins, and whether they be meager or immense. Allahu Akbar, dear friends. What a beautiful tradition from the blessed lips of a ma'soom, from the blessed lips of an infallible imam of the Ahlul Bayt. And all praise be to Allah that He has blessed us with this honor. He has graced us with this honor to weep over Imam Hussein alayhi salam, a noble weeping, a great weeping, which erases great and small sins altogether. But we must keep in mind, dear friends, that to truly cry and weep for Imam Hussein alayhi salam means to follow in his footsteps. May Allah subhanahu wa ta'ala keep us steadfast upon the holy footsteps of Imam Hussein alayhi salam. Sallu ala Muhammad wa Ali Muhammad, Allahumma salli ala Muhammad wa Ali Muhammad wa ajjil farajhum. Steadfastness on the path of Allah. In tonight's session, dear friends, we talk about the attribute of remaining steadfast upon the path of Allah. Now, tonight's session, as far as the speech is concerned, I want to keep it short, and it is short, because I want to spend more time tonight on this 10th of Muharram, on the masaib of Imam Hussein, the musiba of Imam Hussein alayhi salam. It is true, dear brothers and sisters, that in today's age and time, it is difficult to remain steadfast upon the path of Allah. But I assure you that all the trials and tribulations, all the difficulties and hardships are nothing compared to what the history of Islam has witnessed. And we learn from the history of Islam that all those who remained steadfast upon the path of Allah have always been eternally victorious. We see the trials of the early era of Islam when the Holy Prophet Muhammad sallallahu alayhi wa alayhi wa sallam was ridiculed and he was pelted with stones, but he still remained steadfast upon the path of Allah and he was eternally victorious. We see that in the hunger and the thirst of the 3-year-long Shaybe Abi Talib, these sanctions that were put on Hazrat Abu Talib and his family, on the Prophet Muhammad and his family, when the Muslims would have to eat the leaves of the trees and they would have to buy water to drink, they remained steadfast upon the path of Allah and they too were eternally victorious. We see that the Muhajir, the people who migrated to Medina from Mecca, when they arrived to Medina, they had no jobs, they had no homes, they had nothing, but they remained steadfast upon the path of Allah, and they too were eternally victorious. We see, dear friends, that despite usurpers stole the Khilafah,
And Imam Ali alayhi salam, still, despite these trials and tribulations, he remained steadfast on the path of Allah, and he too was eternally victorious. And finally, we see that despite the grief and tragedy, despite the difficulty that was witnessed during the time of Imam Hassan alayhi salam, and despite the deceit which was committed against Imam Hassan, he remained steadfast upon the path of Allah, and he too was eternally victorious. And of course, finally, we reach the hero of tonight, Imam Hussein alayhi salam. We see that despite the grief and the tragedy, despite the difficulties and the hardship, despite the hunger and the thirst, despite the trials and tribulations at the heights of that they were, Hussein remains steadfast upon the path of Allah, and he too is eternally victorious. Hussein remained steadfast upon the path of Allah, and most surely Allah loves those who remain steadfast upon His divine path. Sallu ala Muhammad wa Ali Muhammad. Allahumma salli ala Muhammad wa Ali Muhammad wa ajjal farajhum. Remaining steadfast upon the path of Allah. We have seen all of these trials and tribulations, these difficulties and these hardships, which the Muslims and the Imams and the Holy Prophet had to witness, difficult times, but they remained steadfast upon the path of Allah. And because they remained steadfast upon the path of Allah, this is why they are eternally victorious. We too, dear brothers and sisters, must remain steadfast upon the path of Allah, despite the trials and tribulations and difficulties and hardships. Dear brothers and sisters, dear fellow mourners of Imam Hussein, dear Azadar of Imam Hussein, his family and his companions, here we conclude tonight's session. Remaining steadfast upon the path of Allah is one of the integral attributes in Karbala. And despite the trials and tribulations which we face in our lives, if we remain steadfast upon the path of Allah, we will surely overcome all trials and tribulations, and we too will be eternally victorious. Sallu ala Muhammad wa Ali Muhammad. Allahumma salli ala Muhammad wa Ali Muhammad wa ajjal farajahum. The 10th of Muharram. The 10th of Muharram. Dear brothers and sisters, we reach the elegy, the masa'ib, the musibah of Imam Hussein alayhi salam, his companions, his family. We have been opening our hearts for the last 9 days. On this night of the 10th, let us too open our hearts, close our eyes from all that is fake and unreal. Let us be flown away to the land of Karbala. In some cultures, in order to show grieving, people roll up their sleeves. People open their collars. Allahu Akbar, tonight we grieve, a very serious grieving. Tonight is the night before the day of Ashura. Can you see the darkness of the night? Can you hear the cries of the children who have been thirsty for 3 days? Can you sense anxiety and worry in the air? Can you see the army of thousands waiting to kill Hussein? Can you smell the blood of the martyrs on the sands of Karbala? What do you think of, and who do you think of, dear brothers and sisters, when you think about remaining steadfast upon the path of Allah? Yes, most surely all of the companions of Imam Hussein were steadfast upon the path of Allah subhanahu wa ta'ala. But of all the people on the side of Allah in the land of Karbala, it is Imam Hussein alayhi salam who stands front and center when it comes to remaining steadfast upon the path of Allah.
Ashura, dear brothers and sisters, has come to the land of Karbala. Ali Akbar has given his last adhan. Everyone in Imam Hussein's camp has prayed their prayers, their fajr. The night before Ashura, they spent all their night in the worship and obedience of Allah, in the recitation of the Holy Quran. The morning has come. The prayer has been prayed, and Yazid's men blew their trumpets to start the battle. The battle has begun. One by one, dear friends, Hussein's companions, Hussein's family members, they went to the battlefield and they gave their lives for Islam. In Karbala, you see, Habib ibn Mazahir lies there, Muslim ibn Awsaja lies there, Zuhair ibn Qain lies there, Hur lies there, dear friends, Joan lies there. By the time of Zuhr, all the friends and the companions of Imam Hussein have been martyred. Aun and Muhammad, Lady Zainab's young sons, they went to the battlefield and they were martyred. Farwa's young son, the orphan Qasim, he went to the battlefield and was martyred, and he was trampled by horses. Abbas could not bear the sad cries of Al-Atash, thirst. Oh, thirst, from his beloved niece, from the children, from Ruqayya, from Sakina, from the innocent children who were thirsty. Abbas, he went to get water, but he did not return. His arms were cut off. Ali Akbar, the copy of the Holy Prophet, went to the battlefield and was martyred with a dreadful wound upon his chest. Since dawn, Hussein has carried 72 bodies from the battlefield back to his camp. Hussein was thirsty. Hussein was tired. Hussein was heartbroken, but he remained steadfast on the path of Allah like a glorious mountain. Patience was Hussein's worship, and sacrifice to save Islam was Hussein's goal. All Hussein was worried about was saving Islam. By the time of Asr, Hussein has left with his baby Ali Asghar and his son Sayyid al-Sajjad, Imam Zainul Abidin. Ali Asghar was very thirsty. Ali Asghar threw himself out from the cradle, so Hussein took his baby son to get some water. Ali Asghar, this young soldier of Hussein, he didn't get any water. Instead, he got an arrow upon his neck. Imam Hussein and Umm Rubab, they dug a small grave themselves together. They buried Ali Asghar. Oh, our oppressed Imam, Ya Hussein al-Madhloom, afflicted with so much suffering, in just one day, so many dead, in just one day. Imam Hussein, he stood in the center of his camp and he proclaims, My salam to you, Zainab. My salam to you, Umm Kulthum. My salam to you, Ruqayya. My salam to you, Sakina. My salam to you, Rubab. My salam to you, Layla. My salam to you, Umm Farwa. My salam to you, Amma Fidda. My farewell to you all the ladies of this small group of Hussein's followers gathered around Hussein. They cried as they said their last farewells to Hussein. Imam Hussein says, Zainab, take me to my son Zainul Abidin. Take me to Sayyid al-Sajjad. Zainab, let me say fi amanillah to my son. Let me say farewell to my son Hussein. And Zainab, they went to Imam Zainul Abidin's tent. Imam Sajjad was laying unconscious on his bed. Lady Zainab shook his shoulder and said, Son Sajjad, your father has come to see you. Imam Sajjad opens his eyes. He sees his father, who is wearing these white robes, but Hussein's white robes were stained with the blood of the martyrs. Everywhere on his clothes, there was the blood of the shuhada. My son Sajjad, Hussein says, I have come to say farewell. I am going to the battlefield. Baba, why are you going to the battlefield? Where is Habib ibn Mazahir? Qutil, my son, Habib has been killed. Baba, oh my father, Aina Abbas, where is Uncle Abbas? Qutil, my son, Abbas has been killed. Baba, oh father, Aina Ali Akbar, where is Ali Akbar? Qad Qutil, Ali Akbar has been killed, my son. Tears poured down Hussein and Zainab's eyes as they talked about Ali Akbar. Oh, Ya Hussein, Sajjad, don't ask me about anyone else.
us. My son, everyone is dead except for you and me. They have sacrificed their lives to save Islam. Ya Hussein, Sayyid al-Sajjad, this brave son of Hussein, he tries to get up from his bed. He is ill. He is shaking. He says, Aunt Zainab, give me my sword. I will go to the battlefield. I will save my father's life. Hussein says, no, Sajjad, you are too ill for jihad. Sajjad, your jihad is still to come. And I say, O Sajjad, truly your jihad is still to come, for Sham-e-Ghariba is still to come. O Sajjad, earrings are still to be stolen. O Sajjad, the heads are still to be put on lances. O Sajjad, the enemy's whips are still to come. O Sajjad, Kufa is still to come. O Sajjad, the markets are still to come. O Sajjad, the stones from the roofs tops are still to be thrown. O Sajjad, the whips are still to come. O Sajjad, Sham is still to come. O Sajjad, the audience in front of tyrants is still to come. O Sajjad, the prison in Sham is still to come. Imam Hussein continues, Sajjad, you have a lot of work to do after my death. You will face many hardships and many sufferings. Sajjad, stay on the truth path. Sajjad, do not be afraid to fight for truth and justice. Sajjad, be patient. Sajjad, patience at all times. My son, Allah is with the people who remain patient. Inna Allaha ma'as-sabirin. Imam Hussein continues, my son, when you reach Medina, convey my salam to all my friends. Convey my salam to my Shias. Sajjad, do tell them that Hussein died for truth and justice. And my son, don't forget to tell my Shias to remember me when they drink water. Farewell, O my son. Imam Hussein and Lady Zainab, they left the tent. Sister Zainab, my last will to you. Zainab, I am leaving you in charge of this caravan. Zainab, take care of Sajjad. Zainab, oh my sister, I am leaving Imamat under your protection. Zainab, my sister, look after my Sakina. She will cry a lot after my death. My daughters will cry after my death. Tears flowed down Imam Hussein's eyes as he spoke about Sakina. Zainab, be patient. Farewell to you, O Zainab. O Hussein, your Zainab has fulfilled her oath and has showed all of eternity the meaning of patience. Imam Hussein walks to his horse. Imam Hussein had helped everyone to mount their horse, dear friends, but now Hussein is all alone. There is no one to help him mount his horse. Lady Zainab sees her brother in this difficulty. She sees Hussein trying to get on his horse. She sees that there is no one to help Hussein. Zainab says, Hussein, bring your horse near to my tent. My brother, you are not alone. I will help you. Lady Zainab held the reins of Imam Hussein as he mounted the horse Zuljinnah. Zuljinnah then moves a few steps forward towards the battlefield and it stops. Dear brothers and sisters, Hussein gently strokes this horse's neck and he says, my faithful horse, I know you are thirsty. I know you are tired. You have been helping me carry the bodies from the battlefield since dawn. My faithful horse, my loyal horse, for the last time, take me to the battlefield. I will not bother you after this. Zuljinnah, let us go. It is now time. With tears in his eyes, this horse turns his neck around and he looks down, and Imam Hussein so turns around and he sees. What does he see? He sees it is beloved daughter Sakina clinging to the horse's legs. Sakina, only about 4 years old. Sakina, who loved Hussein like Fatima loved Hussein. Dear friends, Sakina is the Umme Abiha of Hussein. Sakina, the delight of Hussein's heart. Sakina, the comfort of Hussein's heart. Little Sakina, she was crying and she was saying, O horse, do not take my father away. You will not bring my father back. Since dawn, everyone who has gone to the battlefield has not come back. Please, Zuljinnah, do not take my father away. I won't be able to live without my father. What
a tragic scene, brothers and sisters. A father saying farewell to his small daughter. Can you imagine? Can you fathom? A small daughter saying farewell to her father. Hussein gets off his horse and says, "My darling Sakina, do not cry, my love. Did you not give me permission to go? My darling, go and recite du'as with your aunt and your mother. Your grandmother Fatima is waiting for me." Hussein says, "Sakina, you are the great granddaughter of the Holy Prophet. I love you so much that if you tell me not to go, I might not go. But then Islam will be destroyed. How will you or I be able to face the Holy Prophet on the Day of Judgment?" Sakina would have said, Baba, I am so used to sleeping on your chest every night. Tell me, Father. How will I go to sleep without you, Father? Oh, Baba, one last request. Please let me lie down on your chest one last time. Let me listen to your beating heart. Hussein would have laid down on the hot sands of Karbala, and Sakina would have put her little head on her father's chest. She would hear her Baba's heartbeat for one last time, and then Sakina would say, "Go, Baba, go. Go and save Islam." Hussein mounted his horse and he headed for the battlefield, thirsty, tired, wounded, and heartbroken. But Hussein, he was no coward. He was a brave and strong man. He was steadfast upon the path of Allah. Hussein was the son of Ali. Hussein was the son of Fatima. Hussein was the son of Muhammad. Hussein, he stood upon a hill and he proclaimed out loud, "Who is there who will come to my aid?" Hussein isn't expecting any of the enemy soldiers to come to his help. To who is he addressing, dear brothers and sisters? Hussein is addressing this call of his to all the Muslims in every age and in every place, young and old, men and women, elderly and children, rich and poor, urging us to always fight Yazidi-ism and to refuse to disobey the commands of Allah at all costs, to remain steadfast upon the path of Allah. Every little effort that we make to preserve and act according to our Islamic laws and Islamic conscience is a response to our Imam with Labbaik Ya Hussein, Labbaik Ya Mahdi. Then, brothers and sisters, Hussein rides to the enemy. He rides and charges towards the enemy. There is a shower of hundreds of arrows flying towards Hussein. Hussein ignores these arrows and continues to ride on. He wants to make one last effort to preach the true Muhammadan Islam to the enemies of Islam. He stops and he turns towards the enemy and he begins to speak. "Oh, those of you who do not know me, know that I am the grandson of the Holy Prophet. I am on the path of truth. Yazid, he personifies falsehood and corruption. He wants to lead you away from Islam. Don't follow him. Don't kill the grandson of Allah's messenger. Allah will never forgive you. Remember that when you see a ruler who does what has been forbidden by Allah and his messenger, one who indulges in sins, who oppresses the people he rules, and you do nothing to stop such a ruler, before Allah, you are as guilty as he is." Hussein continues, "You know my ancestry. My parents did not raise me to submit myself to an evil tyrant. I am your Imam. You have surrendered your freedom of mind to the evil ways of Yazid. If you don't care for Islam, do at least care for the freedom of your spirit." Umar ibn Sa'ad yells out, "Do not fall victim to Hussein's oratory. Go and kill him." From all directions, the soldiers advance towards Hussein with their swords in hand. And so Hussein says, "If you are determined to fight me, then fight you I shall, for I do not fear death. Death to me is sweeter than dishonor. Now I shall show you the valor of the son of Ali ibn Abi Talib."
Imam Hussein alayhi salam takes out his Zulfiqar and he begins to fight. He fights, but how is his fight, dear friends? He is thirsty, he is tired, he is wounded, he is grieving, he lost all of his love and his companions and his friends in the matter of a few hours. But Hussein fights as no one has ever seen anyone fight. Wherever he turns, the soldiers of Yazid flee in terror from the power and the might of Hussein. This one Hussein, who was thirsty and tired and wounded and grieving, Hussein fought the battle with his greatest might. One by one, Hussein kills the best warriors of Yazid's army. The enemy was pushed back by this mighty Hussein. Our great Imam fought like a lion. No one dared come near Hussein. And finally, Hussein reaches the banks of the river Furat, the river Euphrates. He sees Abbas lying there and he says, Abbas, my brother, Abbas, did you see me fight? Abbas, did you see my jihad? I was thirsty. I was grieving. I was wounded. I was tired. But did you see my jihad? My brother, how I wish you were here with me. We would have fought this battle together next to each other. And so if the angel Jibra'il, he appears in the sky and he says, Ya Hussein, Allah is surely pleased with your bravery. Hussein, the time has come to put down your sword. The moment has now arrived for you to save Islam with your life. Come to us, Hussein. We are waiting for you, Imam Hussein. Here's the command of Allah. He sheathes his sword and the enemy sees that Hussein has sheathed his sword. They come back and they start to attack Hussein from all sides. Hussein was shot by countless arrows. Hussein was attacked with sharp swords. Hussein was struck with long spears. And the people who didn't have any weapons, they threw stones at the blessed head of Hussein. Allahu Akbar. Hussein with hundreds of wounds, both in his heart and on his body. Hussein had so much blood flowing out of his countless wounds that he could no longer stay on his horse. Hussein falls from his horse onto the sands of Karbala, but it is related that the blessed body of Hussein didn't touch the ground, for our Hussein is covered with arrows. Ya Allah, a black slave from Yazid's army, he comes towards Hussein. He has a dagger in his hands. He wants to cut off Imam Hussein's head from his holy body. Imam Hussein, he looks at this slave and he says, My friend, you look so much like Bilal, the holy prophet's companion. Have you prayed your Dhuhr Salat? This slave throws away his dagger and he runs off screaming, What am I doing? How can I cut off this man's head? Such a pious man, he is dying, but he still remembers to remind me of Salat. And then Shimr, the most evil of Yazid's men, he walks towards Hussein. He has a big dagger in his hand. Hussein then makes a request of Shimr. Hussein says, Oh Shimr, I know your intention. I ask you to give me some time to do two sajda. Hussein does his first sajda on this musalla of arrows. Ya Allah, all praise is to you and to you alone. Hussein lifts his head and then when he wants to perform his second sajda, he goes down in his second sajda, but Shimr didn't let Hussein lift his head from this sajda. The dagger comes down on the blessed neck, but it is related that one strike was not enough. It took multiple strikes of this dagger. The earth trembles, the sky turns black, the sun is eclipsed, and Jibreel cries out, Hussein has been killed in Karbala. Hussein has been killed in Karbala. Sukina falls to the ground unconscious. Lady Zainab runs to the tent of our fourth Imam. Ya Sajjad, what has happened? Imam Zainul Abidin walks towards the curtain of his tent. He lifts up the curtain. He points his finger at a blessed head mounted upon a spear. And he cries out in a trembling voice, Assalamu alayka ya Aba Abdullah.
إِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ إِنَّا لِلَّهِ وَإِنَّا إِلَيْهِ رَاجِعُونَ Ya Allah, at the end, here on this night of the 10th of Muharram, we raise our humble hands after this masaib of Imam Hussein alayhi salam, and we pray to you, O the one who is most quick to respond, the one who is most quick to listen and answer our prayers. Ya Allah, Ya Allah, Ya Allah, please accept all of the prayers that we have done in these 10 nights. Ya Allah, Ya Allah, bihaqqi Muhammad wa Ali Muhammad, help us to remain steadfast on your path. Ya Allah, Ya Allah, bihaqqi Muhammad wa Ali Muhammad, protect and hasten the reappearance of Imam al-Mahdi and help us to be from among his first supporters, his true and sincere supporters, his faithful, brave and loyal supporters. Ya Allah, endow us with the blessing of seeing Imam al-Mahdi. And Ya Allah, help us to be martyred in his holy cause. Sallu ala Muhammad wa Ali Muhammad. Allahumma salli ala Muhammad wa Ali Muhammad wa ajjil farajahum. بسم الله الرحمن الرحيم يا گر کنیم فنگنای من نالان چه شود گر کنی را تو رحیمی و کریمی و غفوری و رؤوف گر ببخشی گناه بنده نادان چه شود قلب من تیره شده از غم نافرمانی گر کنی قلب مرا پاک ز عصیان چه شود را سخت است خدایا مگر از روی کرم بنمایی بر من غم زده آسان
مخش شود. شیعیان دیگر هوای نینوا دارد حسین، روی دل با کاروان کربلا دارد حسین. از حریم کعبه جدش با اشک شست مروه پشت سر نهاد، اما صفا دارد حسین. میبرم در کربلا هفتاد و دو زبه از اینها حرمت کوی منا دارد حسین. او وفای عهد را با سر کند سودا، ولی خون به دل از کوفیان بی وفا دارد حسین. آمرا با دشمنان تشن قسمت می کند، عزت و آزادگی بین تا کجا دارد حسین. دست آخر گز همه بیگانه شد دیدم، هنون با دم خنجر نگاهی آشنا دارد حسین. شمر گوید کردم تا چه خواهد از خدا، جای نفرین هم بلب دیدم دارد حسین. اشک خونین گو بیا بنشین با چشم شهریار، کان در این گوشه عزای بیریا دارد حسین. بارها محمد که علی جان من است، هم به جان علی و جان
الصلوات اللهم صل على محمد وعلى محمد. السلام على الحسين وعلى علي بن الحسين وعلى أولاد الحسين وعلى أصحاب الحسين. دوست دارم شم باشم تا که خود تنها بسوزم، بر سر بالینت امشب از غم فردا بسوزم. دوست دارم حال باشم تا ببویم روح ماه، یا شبم پروار از شوک تو بی پروا بسوزم. دوست دارم ماه باشم تا سحر بیدار باشم، تا چو مشعل بر سر راحت در این صحرا بسوزم. دوست دارم لاله باشم بر سر راحت بشینم، دوست دارم لاله باشم بر سر راحت بشینم، تا نهی پا بر سرم و شوق سر تا پا بسوزم. دوست دارم خال باشم بر رخ مهرآفرینت، از لبت آتش بگیرم تا جهانی را بسوزم. دوست دارم خار باشم دامن وصلت بگیرم، دوست دارم خار باشم دامن وصلت بگیرم، تازه مهر آتشینت ای گل زهرا بسوزم. دوست دارم جاله باشم من به خاک پایت افتم، تا چو گل شاداب باشی من از گرما بسوزم. دوست دارم خادمت باشم، دوست دارم خادمت باشم، کنم دربانیت را دلهم در بوته عشقت شها یک جا بسوزم. دوست دارم عشق ریزم تا مگر از عشق چشمم تو شوی سیراب و من خود جای آن لبها بسوزم. دوست دارم کام ادشان تو را سیراب سازم، دوست دارم کام
جان تو را سیرام سازم، گرچه خود از تشنه کامی بر لب دریا بسوزم. دوست دارم دستم افتد تا مگر دستم بگیری، دوست دارم دستم افتد تا مگر دستم بگیری، لحظه پیشم نشینی تا سپند آسا بسوزم. دوست دارم در دلم مفزون شود مهرش حسانا، دوست دارم در دلم افزون شود مهرش حسانا، تا ز داغ حسرت آن تشنه لب سقا بسوزم. صلی الله علیک یا ابا عبد الله، صلی الله علیکم جمیع شهداء کربلا و رحمت الله و بسم الله الرحمن الرحیم. الحمد لله رب العالمین، بارئ الخلائق اجمعین، باعث الانبیاء والمرسلین، ثم الصلاة والسلام على سیدنا و نبینا اشرف الانبیاء والمرسلین، حبیبنا و حبیب اله العالمین، ابوالقاسم مصطفی محمد صلی الله علیه و آله الطیبین الطاهرین. قال الله الحکیم فی کتابه: اعوذ بالله من الشیطان الرجیم، ولتكن منكم أمة يدعون إلى الخير يأمرون بالمعروف وينهون عن المنكر. قال حسين بن علي عليه السلام: أني لم أخرج أشرا ولا بطرا ولا فاسدا ولا مفسدا ولا ظالما، إنما خرجت لطلب الإصلاح في أمة جدي، أريد أن أمر بالمعروف وأنهى عن المنكر، وأسير بسيرة جدي وسيرة أبي. سلام عليكم جميعا ورحمة الله. در شب عاشورای ابی عبدالله الحسین قرار داریم، شبی که مصائب اهل بیت به اوجش میرسد و شبی که برای پیروان مکتب اهل بیت شب پر از درد و داغ و ناله و شیون است. غروب روز تاسوعا هستیم و امشب برای خود کربلاییانم شب پر از خاطره و پر از عزا و پر از عبادت و پر از بندگی و تقوا هست. فردا که روز عاشورا هست، انشالله خادمان شما در انجمن جعفریه برنامه رو به شکل زنده از ساعت 10 مانند هر سال عاشورا شروع میکنیم تا اذان ظهر، حدود 2 ساعت 2 ساعت و نیم به شکل زنده در خدمت شما برادران و خواهران و عزیزان هستیم. در شبهای اول خدمت شما گفتیم که سعی کنیم حالا که در حسینی به روی ما بسته است، حالا که به حسینی ها و مراکز دینی نمیتوانیم برویم، خانه خود را حسینی کنیم. بعض دوستان رو من دیدم در تصویر یا خودشون حکایت میکنن، میگن همون یک پرچم یا یک یادگاری که از کربلا داریم در یک گوشه خانه گذاشتیم و شب که برنامه شروع میشه با زن و اولاد و نوازه ها کنار هم میشینیم. خوشا به سعادتتون، همونجا را دیگه حسینیه کنیم و بدانیم و به اولاد ما ثابت کنیم که هیچ سختی، هیچ مصیبت، هیچ غمی ما را از حسین ابن علی جدا نمی کنه. هر جا باشیم ذکر ابی عبدالله الحسین و عشق و محبت او امرای ما هست. نمی شود در سال محرم بیاید، سفر بیاید و کسی اسلام را شناخته باشه، پیغمبر را بدانه، قرآن را خوانده باشه، از کنار مصائب و عزای اهل بیت بی تفاوت بگذره. خدا از همه قبول بفرماید. باز
غروب روز عاشورا هم باز برنامه داریم، شام غریبان ابی عبدالله الحسین برنامه پخش میشه انشالله در همینجا، و دو سه شب دیگه هم تا شب سوم ابی عبدالله الحسین برنامه همچنان ادامه دارد. که اینکه روز عاشورا برنامه رو تمام کنیم، خب روز عاشورا تازه ابی عبدالله الحسین شهید میشه و مراسم مهم بعد از شهادت است که فاتحه میخوانیم، حمد میخوانیم، و حداقل عزا تا روز سوم ابی عبدالله الحسین ادامه دارد. همه دوستان به بقیه هم اطلاع رسانی بفرمایید. خداوند از همه عزیزان، دوستداران، بینندگان عزیز، اونایی که کامنت میگذارن، التماس و دعا میگوین، نظرهای خوب مینویسن، از همه به درگاهش قبول بفرماید. به همه عزیزانی که برای تدارک این برنامه زحمت میکشن، خدا خیر دنیا و آخرت نصیبشون بگرداند. در شبهای گذشته گفتیم که معرفت و شناخت محبت ما را خط میده، و هر قدر معرفت عمیق‌تر و درستر باشه، معرفت محبت ما دقیق‌تر و درستر میشه. وقتی معرفت و محبت درست شد، از دلش تبعیت برمی آید. اگر میبینیم هنوز کسانی هستن که از اسلام تبعیت نمی کند، مطمئن باشین یا در معرفت مشکل دارن، یا در محبت، یا در هر دو. وگرنه این فرمول درستیه. ما در امور روزمره همینو میبینیم که هر قدر شما معلمتو بهتر بشناسی و همون مقدار دوستش داری، وقت دوستی کامل شد حرف شنوی داری و تبعیت او رو میکنیم. هر قدر دشمنت رو عمیق‌تر بشناسی، بغض و نفرت او در قلبت بیشتر میشه. وقت بغض و نفرتش در قلب ما شد، به همون مقدار از او متنفر میشیم. اینکه ما گاهی اوقات گول شیطان را میخوریم، اینکه گاهی اوقات ابلیس ما را منحرف میکنه، اینه هنوزم ابلیس را خوب نشناختیم، دامهای رو خوب نگرفتیم و هنوز نفرت و بغض تنفر ابلیس و شیطان در قلب ما هنوز نیرومند نشده که دنبال او میریم. وگرنه مثال خیلی آسان است. کدام آدم عاقل وقت شیر درنده رو ببینه به شیر درنده نزدیک بشه؟ هیچ آدم عاقل پیدا میشه؟ هیچ کس پیدا میشه. یه سیل و طوفان رو ببینی که سیل به طرفت میآید، شما طرف سیل بری، خب هیچ کسی این کارو نمیکنه. سیم برهنه برق رو ببینه به او دست بزنه، از سیم برهنه برق فرار میکنیم، از شیر فرار میکنیم، از سیلاب و زلزله فرار میکنیم. چرا؟ چون یقین داریم که اینا دشمن ما هستن. اگر از ابلیس و شیطان و مفاسد انحراف ها ما فرار نمی کنیم، یعنی هنوز خوب ماهیت اونا رو نشناختیم. خب و کیو دیدی که پدر و مادرش رو ببینه دنبالشون نره، غذای مقوی و خوب رو ببینه نره، جای گرم و نرم رو ببینه نره؟ خب اینا محبتش رو دارن، به طرفشون میره. اگر هنوزم ما نماز را از عمق دل نمی خوانیم، هنوزم برای خواندن نماز کاهلی می کنیم، دادن خمس و زکات بر ما سخته، روزه گرفتن بر ما سختی ایجاد میکنه، یعنی هنوز معرفت ما، شناخت ما نسبت به خدا، نسبت به امر و نهی خدا کامل نیست. محبت های ما در اوجش یا حداقل در حد استانداردش نرسیده که اطاعت بر ما سختی میکنه. وگرنه اگر اینا کافی شد، کامل شد، همانطوری که جوان کربلا به استقبال شمشیر نیزه ها رفت. و در برخی از منابع آمده که میگه شهدای کربلا درد شمشیر را احساس نمیکردند، داروی بیهوشی مصرف کرده بودند. نه، اون عشق و محبت چنان نهادینه شده بود که دیگه غمهای عالم اونا را از پا در نمیآورد. خب اینه. بعد به دنبال همین تعمیق و توسعه معرفت، این که معرفت ما عمق پیدا کنه، تو پیدا کنه، این که معرفت ما وسعت و گسترش پیدا بکنه، خوب است که گاهی اوقات منبرها و سخنرانی‌های بشنویم که از اهداف قیام ابی عبدالله بگه، از علت عوامل قیام ابی عبدالله بگه، که هر قدر این زوایای کربلا را بهتر بشناسیم، بازم عشق و محبت ما، تبعیت ما پایدارتر میشه، عمیق‌تر میشه، ماناتر و ماندگارتر میشه اینها. خب در ادامه همین معرفت افزایی و کسب معرفت حوادث کربلا، ما آمدیم علل و عوامل قیام ابی عبدالله رو بررسی کردیم. گفتیم بعضی از نویسندگان هستن، ابن خلدون زیاد این مطالب رو نوشته،
و دیگران روشنفکران مصری هم گاهی اوقات این مطالب رو نوشتن که میگن قیام و علت جنگ امام حسین با یزید همون دشمنی کور خانوادگی بود که دیشب ما مفصلی نظر رو رد کردیم. گفتیم هرچند از طرف ابوسفیان قضیه از همین قرار بود. ابوسفیان روز آمد روی قبر حمزه خیلی هم عمر کرد، خیلی دیر زنده مانده بود. روز آمد سر قبر حمزه با عصاش میزد، میگفت کجای حمزه که ببینی برای منبره که خون دادین و جان دادین این منبر دست اولاد من میفته. یعنی از طرف ابوسفیان و بن مروان جنگ جنگ قبیله‌ای بود، اما از طرف پیغمبر اکرم هیچ وقت جنگ جنگ قبیله‌ای و جنگی نبود که هاشم جد ما با عبد شمس چون یک جا به دنیا آمدن، نه. لذا امام علی علیه السلام بنی امیه خوب را جا داد، بنی امیه بد را راند. پیغمبر اکرم را دیشب مفصل توضیح داد. نظر دوم میگه که نه، میگه قیام و انقلاب ابی عبدالله به خاطر این بود که بعد از خلفای چارگانه نوبت به فرزندان خلفا رسید. اصطلاح میگن عبادله عبدالله ها تو میدان آمد. عبدالله ابن مسعود، عبدالله ابن عباس، عبدالله ابن عمر، عبدالله ابن زبیر، عبدالله ابن طلحه، زیادم داشتن اینا. اینا هم فرزندان اکثرا عبدالله مانده بودن. عبدالله ها در میدان آمدن. عبدالله میخواست مدینه رو بگیره، عبدالله مکه رو بگیره، عبدالله هم جای دیگر، یزید هم در شام مانده بود، ابا عبدالله ماند که بیاد بسته و کوفه رو بگیره. جنگ امام حسین جنگ برای تصاحب قدرت و حکومت بود. خب زور امام حسین نرسید و سلام نامه تمام. خب این نظر رو دیروز ما با دلیل دلایل ساده ردش کردیم که اگر امام حسین میخواست حکومت رو به دست بگیره مدینه بهترین پایگاه بود. در مدینه یادتون باشه در مدینه احد منکر فضائل علی و اولادش نبود. در مدینه احد توان و جرأت جسارت به حسین ابن علی رو نداشت. گفتیم در مدینه مروان ابن حکم تا ابی عبدالله رو تهدید کرد، چنان امام حسین برش داد کشید که میگن نزدیک بود مروان ابن حکم همونجا جان به جان آفرین تسلیم بکنه. شمشیر به دستان بنی هاشم همه بودن. ابی عبدالله اگر دنبال حکومت بود همونجا میماند. اگر دنبال حکومت بود فرصت طلبی میکرد، میماند که عبدالله ابن زبیر با یزید بجنگه که جنگید، مدینه با یزید بجنگن که جنگید، در پایان امام حسین در میدان میومد و کل قدرت رو میگرفت. اگر حکومت میخواست، اگر امام حسین حکومت میخواست، محمد حنفی مردم کوفه و بصره رو شناخته بودن، عبدالله ابن عباس شناخته بود، عبدالله ابن عمر شناخته بودن. امام حسین گفتن نرو اونجا، ابی عبدالله نمیشناخت. ابی عبدالله که خودش اونجا فرمانده سپاه پدرش در جنگ جمل، جنگ نهروان، جنگ صفین بوده، اینا هیچ کدوم قدرت این بحث حکومت نبوده. چقدر قشنگ میگه اقبال لاهوری، مقصود وی خلافت بودی اگر، در این نسخه دیگه آمده مقصود وی حکومت بودی اگر، خود با چنین سامانه نمی کردی سفر. آخر کسی که آمده حکومت بگیره علی اصغر میبره با خودش؟ کسی که آمده حکومت بگیره حضرت زینب و ام کلثوم با خودش میبره؟ نه. پس مقصود گفتیم که حکومت حق حسین ابن علی است، الانم حکومت حق امام مهدی است، اما قیام کربلا فقط برای حکومت نبوده. این دو نظری که من براتون گفتم که بگیم قیام ابی عبدالله به خاطر خصومت خانوادگی بوده یا به خاطر تصاحب حکومت بوده، این نظریه یک نتیجه و یک هدف خاص رو دنبال میکنه. میخوان اینو به گوش مردم بخوانن، کتاب بگوین پس جنگ امام حسین مقدس نبوده، این قیام قیام الهی نبوده. آقا دو تا سیاستمدار با هم جنگیدن، یکی زورش نرسید، حالا چی عزاداری گرفتنه، چی حسین گفتنه. خیلی آدم ها جنگ کردن زورش نرسید. فرزندان هارون الرشید، امین الرشید، مأمون الرشید. هارون وصیت کرد که خلیفه برحق بعد از من امین در بغداد. مأمون الرشید زرنگتر بود، برادر را سر خلافت کشت. خب حالا کسی برای امین الرشید عزاداری میکنه که این مظلوم بغداد؟ نه دیگه، خب جنگ و حکومت بود، هیچ کدوم مقدس نبود. اینا میدونن که
کجا رو خراب بکنن. اگر جنگ جنگ خانوادگی شد، اگر جنگ جنگ حکومت شد، دیگه قیام امام حسین الهی نیست، مقدس نیست، دیگه تجلیل نمیخواهد. کسی از قیام و از کشته شدن امیرالرشید تجلیل میکنه؟ نه، اینا اینجا رو میزنن. و جالب است که در هیچ جای از سخنرانی ها و خطبه هایی که ابی عبدالله از خود مدینه وقت خارج، کتاب قشنگی نوشتن که کل خطبه های استادم شیخ نجم الدین طبسی، 4-5 تا داداشن، اینا هر کدومشون یک بخش کربلا خیلی قشنگ کار کرده. الایام المکیه رو خود استادم کار کرده، کتاب خیلی قشنگیه که این 4 ماهی که امام حسین در مکه بود چه کار میکرد. تاریخ ناگفته ایشه، ما همیشه از کوکو کربلا رو شنیدیم که 10 روز بوده، اما 40 روزی که در مکه چی گذشت دیگه نمیدونیم. کتابی هست که کل خطبه های امام حسین رو از روزی که از مدینه آمد بیرون، قیام رو شروع کرد، آمد 4 ماه بیشتر در مکه مان، و در طول راه از مکه که از ذوالحجه تا محرم به کوفه میرسه، به کربلا میرسه، کل خطبه هاشو جمع کرده. در هیچ جا امام حسین اشاره نکرده که آی مردم، من آمدم که بنی سفیان را از سر تخت بردارم و حکومت رو من بگیرم و قدرت رو من به خود بگیرم و بر شما حکومت بکنم. خب شما یه تفسیر میکنی از دل خود، از مغز خود. ما حق داریم که بگیم آقای تفسیر تو غلطه، چون با استاندارد علمی و با منابعی که در دست ماست نمیخواند. خب این هر دو عامل مردوده. سومین عامل رو که آمدن ادعا میکنن که شاید هم تا حدود درست باشه، این است که بگن ابی عبدالله الحسین آمد قیام کرد تا با یزید بیعت نکند. عدم بیعت. ابی عبدالله الحسین در سال 60 هجری چرا قیام کردی و چرا در سال 61 هجری به شهادت رسیدی؟ میگه امام حسین قیام کرد، انقلاب کرد، کربلا را آفرید تا بایزید بیعت نکنه. عدم بیعت بایزید. خب این مقدار تحلیلش کنیم ببینیم چطور واقعا همینطوریه. تا حدود درسته. اگر بگی کل علت قیام ابی عبدالله همینه، این نادرسته. اما اگر بگی برخی از عوامل قیام اینه، صحیح هست. خب چرا امام حسین بایزید بیعت نکرد؟ چرا بیعت نکرد؟ اگر بیعت کرد چی؟ اگر بیعت میکرد چی میشد؟ اگر ابی عبدالله بایزید بیعت میکرد، اولین پیامد بدش، اولین پیامد و نتیجه‌ای که با اسلام منافات داشت این شد که شخص فاسق فاجر مثل یزید خلیفه مسلمین بشه، بر منبر پیغمبر بشینه و حسین ابن علی هم ساکت بمانه. این جرم بود، این جنایت بود. پس ابی عبدالله با یزید بیعت نکرد تا منبر اسلام تحویل انسان فاجر و فاسق نگردد. مگر یزید واقعا فاسق و فاجر بود؟ بله. من در یک منبر گفتم که یزید بوزینباز یا میمونباز بود. یک کسی گفت که آیا در کتابای معتبر این آمده؟ گفتم جوابتون میدم. در کتابا گشتم که نه تنها میمونباز بود که سکبازم بود. نه در کتابای شیعه تنها، در منابع سنی فراوان آمده. اصولا ماماها یا دایه‌های یزید خیلی هاشون مسیحی بودن اینا، و مادرش هم مسیحی زاده بوده و با اسلام میانه ای نداشته. یزید هم از بچگی با همون طایفه مسیحی ها بزرگ شده بود و میمون بازی و سک بازی رو نمیتونست رها کنه. لذا وقت معاویه آمد از بیخبران در مکه و مدینه برای یزید بیعت گرفت، در شام که آمد گفت یزید حالا بعد من که خلیفه که میشه حداقل بیاید دعای سرسفره یه خطبه رو یاد بگی، تو پس فردا میری منبر چی میگی؟ و مردم مدینه از اینا خبر نبودن. جالبه، آنقدر پول و کنیز و ثروت به مردم مدینه و به برخی از اصحاب ساده لوح داده بود که اینا فکر میکردن دنیا چه خبره. معاویه 4 نل اسلام رو گرفته بود. و بعد از اونی که تازه امام حسین شهید میشه، مدینه میگه چی شد؟
فرزند رسول خدا رو یزید شهید کرد، میگه مدینه چه خبره، شام چه خبره. یه هیئت از مردم مدینه تشکیل میشه، حالا تازه یادشون افتاده که برن ببینن شام چه خبره. اینا وقتی شام آمدن تعجب کردن، گفتن مگر اینجا خلافت اسلامی کجای اسلامیه؟ یکی از هیئت‌های چند نفری که از مدینه بعد از شهادت امام حسین تعیینشون برن یزید رو بررسی بکنه، میگه ما تا در شام بودیم گفتم خدایا حداقل یه چند روز دیگه هم عذابتو نیار که ما به مدینه برسیم بگیم چی خبره شام. خب یزیدی هم چه آدم بوده، هیچ تاریخ نویسی هم منکرش نیست. پس امام حسین بیعت نکرد با یزید تا یه همچی انسان خلیفه مشروع پیغمبر نشه. یک. دو، اگر ابی عبدالله با یزید بیعت میکرد برخلاف پیمان اسلام و مسلمین بود. امام حسن مجتبی وقت دیگه سپاه کوفه صحنه رو خالی کردن، نزدیکترین یاران امام حسن رو معاویه خرید، امر عاص دیگه تمام کوفه و بصره رو با خود کرده بود، امام حسن جز صلح راه دیگه نداشت، یک صلح تحمیلی. در همون صلح تحمیلی هم امام حسن هوشیاری کرد که جنگ باختر امام حسن برد، اون صلح‌نامه امام حسن برد برای امام حسن بود، جنگ باختر برد. چطور برد؟ امام حسن اونجا یک شرط و گنجانی که معاویه قاریان قرآن مکه آمدن، مدینه آمدن، قاریان بصره کوفه آمدن، یک جلسه بزرگ تشکیل شد، در اون جلسه صلح‌نامه امضا شد که خلافت بدن به معاویه. اما مشروط چند تا شرط داشت، یکی از شروطش این بود که معاویه بعد از مرگت بلافاصله خلافت سر جای اولش برگرده، حالا یا به اجماع مسلمین بشه یا به فرزندان فاطمه برگرده، یعنی خلافت رو موروثی نسازی، خلافت رو تو خاندانت نبری. و اینو قبول کردن، معاهده امضا شد. معاویه که ما میگه ملعون است دلیل داریم، نه قرآن روایت پیغمبر میگه من لا عهد لا ایمان لا، قرآن میگه یا ایها الذین آمنوا اوفوا بالعقود، به عقدتون به پیمانتون وفا کنید. خب طبق آیه قرآن کسی که به عقد و پیمانش وفا نکنه دین نداره، ایمان نداره، لذا میگه معاویه کافر بود. ببینید حرف گزاف کروی پیغمبر، پیغمبر ما حق نداریم بزنیم، وگرنه دشمنی کور میشه. همونی که میگه محبت و بغض کور بی‌معناست، ما اگر با معاویه رو لعنش میکنیم چون قرآن لعنش میکنه. خب شک داری برادر من در دنیا هیچ آدم منکر این نیست، هیچ کتاب تاریخی منکر این نیست که معاویه عهد و پیمان کرد با حسن مجتبی. حسن مجتبی کی بود؟ حسن مجتبی خلیفه بر حق پیغمبر بود، هم به دیدگاه سنی و هم شیعه. کل من بایع ابابکر و عمر و عثمان و علی بایع حسنا. ببینید تاریخ رو بخونید، تمام صحابیان بزرگانی که با ابوبکر، با عمر، با عثمان، با علی بیعت کردن، همونا با حسن هم بیعت کردن. برای همین در خیلی از کتاب‌های تاریخی خلفای راشدین 5 تاست. امام حسن جزو خلفای راشدینه. خلیفه بر با همون سیستم و قاعده‌ای که تسنن اصحاب ادعا میکنن که اگر اجماع بهش بیعت کرد او خلیفه قانونی است، حسن مجتبی خلیفه مشروعه، خلیفه قانونیه، خلیفه قانونیه. خب معاویه با خلیفه مشروعی که جهان اسلام میگه حق با حسنه، با حسن همه بیعت کردن، خب با این خلیفه و در حضور قاریان و راویان حدیث و اصحاب پیغمبر، معاویه تعهد کرد که حکومت بعد از خودش موروثی نباشه. قرآن میگه یا ایها الذین آمنوا اوفوا بالعقود اذا عاهدتم، در قرآن ما چقدر تصریح شده که به عهد و پیمانتون پایدار بمونید، و معاویه عهد و پیمانش رو شکست، پس ایمان نداره دیگه. خب معاویه اگر حسین ابن علی بایزید بیعت میکرد، یعنی اعتبار صحابیان میریخت. این که میگه حسین ابن علی برای اسلام قیام کرد، حسین برای صحابیان پیغمبر آبرو آورد،
حسین برای تابعین و مفسرین آبرو آورد. اگر حسین ابن علی قیام نمی کرد تمام اصحاب پیغمبر امروز زیر سوال بود. امروز میگم صحابیان پیغمبر شما کجا رفتید؟ شما در غنائم جنگی و در کنیزانی که از شام براتون میفرستادن آنقدر غافل شدید که خلاف فرمان خدا را یزید عمل کرد هیچ چیزی نگفتید؟ لذا میگه می حسینی که به اسلام و مسلمین آبرو دادی. خب بعض ما همینه دیگه. ببینید معاویه آمده برخلاف تمام اجماع صحابیان و بزرگان، برخلاف قانونی که با خلیفه برحق خدا و پیغمبر نوشت عمل نکرد. خب کی قیام کنه؟ اگر حسین ابن علی قیام نمیکرد آبروی همه رفته بود. ای حسین جانه که به همه اصحاب تو آبرو دادی. خب اگر حسین ابن علی، یکی از عوامل قیامش این است که بایزید بیعت نکنه. اگر بیعت میکرد چی میشد؟ یک فاسق فاجر روی منبر پیغمبر قانونی مینشست. دو، پیمان قانونی را که همه مسلمان ها امضا کرده بودن از بین میرفت. سومین نکتهش این بود که خلافت موروثی میشد. پیغمبر آمد که قانون پادشاهی و قانون این که چون پسر فلانی هستی خلیفه باشی رو برانداخت پیغمبر و هیچ کدام از اصحاب اینو قبول نکردن. نه ابوبکر پسر خودش خلیفه کرد و نه عمر و نه عثمان. اگر علی هم خلیفه شد به خاطر نسل پیغمبره. این غلط است، یا حداقل بگیم کامل نیست که ما بگیم یا علی چون ابن عم پیغمبر بودی امام شدی. این کامل نیست. یا حسین جان چون فرزند علی و نواده پیغمبر بودی خلیفه شد. نه، پیغمبر نواده های دیگه هم داشت چون خلیفه نشدن. امام علی برادران دیگه هم داشت چون خلیفه نشدن. امامت در شیعه هم به خاطر موروثی بودن که نیست، وگرنه باید همه پسرهای امام میشدن. اگر موروثی بود چرا پسر امام حسن امام نشد که امام حسین امام شد؟ ببینید اصولا اسلام با موروثی کردنی که چون پسر فلانی هستی خلیفه باشی غلطه. نه، اگر شرایط خلافت امامت رو داشتی خلیفه هستی، اگر نبودی نه. ابی عبدالله بی ببینیم خود امام حسین چی میگه. صلوات مرحمت بفرمایید. آیا این حرفایی که ما زدیم از سخنان امام حسین قابل استخراج هست؟ بله. اونجایی که حاکم مدینه به دستور یزید امام حسین دعوت کرد که بیا با من بیعت کن، سخنان ابی عبدالله در کتابای شیعه و سنی نقله که ابی عبدالله فرمود و یزید رجل فاسق. یزید مرد فاسقی است. فسق یعنی فجور، جنایت انجام میده. شارب خمر یا شارب الخمر، شارب خمر مشروب خاره. و قاتل لنفس محرمه، اصحاب پیغمبر رو کشته یزید. یزید قاتله. معلن بالفسق، علنا فسق انجام میده، متجاهر به فسقه. و مثلی لا یبایع مثله، و مثل منی که حسین امام برحقم به مانند این اشخاص بیعت نمی کنم. باز نگفت و مثل لا یبا یزید. با یزید کار نداره، با یزید نوعی کار داره. یزید نه که چون پسر معاویه است باش بیعت، نه، چون فاسقه، چون فاجره. اگر یزید پسر معاویه هم نبود امام حسین با او مخالفت میکرد. یعنی جنگ خاندان نیست. چقدر قشنگ و مثلی لا یبا مثل یزید رو من بیعت نمی کنم، هر کسی باشه. بعد فرمود که اگر من بایزید بیعت کنم و علال اسلام سلام، دیگه فاتح اسلام رو باید خوان. اذ بلیت الامه براهن مثل یزید، اگر امت پیغمبر به شخص مانند یزید گرفتار بشه. خب ابی عبدالله اینا همه رو گفت. ممکن است همینجا دوستان سوال کنید که خب یزید چی بدیهایی داشت که معاویه نداشت؟ چرا امام حسین باز علیه معاویه قیام نکرد؟ خب جواباش مفصل شنیدید. من مختصر بگم که سخنرانی جاش خالی نمانه. درست است که معاویه هم فاسق بود، معاویه هم فاجر بود، معاویه هم ایمان حقیقی نداشت، اما معاویه کاری که کرده بود این بود که متجاهر نبود، علنا فسق نمی کرد.
علناً فجور حرمت ظاهری رو حفظ میکرد. دیگه در ملأ عام شراب نمیخورد. در ملأ عام بیدینی نمیکرد. یک. و دیگه این که معاویه یک نیمبند خود رو به قانون بند کرده بود. یه سلنامه ولو تحمیلی با امام حسن مشتبه نوشته بود و تا اون پیمان باقی بود خب ابی عبدالله نمیتونست قیام بکنه. قیام میکرد و حسین جان شما مخالف سلنامه برادرت قیام میکنی؟ اما بعد از ماوی یزید هیچی نداشت، متجاهر با فسق بود و برخلاف قانونی که تمام اصحاب و یاران پیغمبر امضا کرده بود حرکت کرد. و اینجاست که ما میگیم همه ای کسانی که در رجب سال 60 با ابی عبدالله از مدینه قیام نکردن، اینا همه متهمن، همه محکومن، همه گناهکارن، همه معصیتکارن. ابی عبدالله قیامش برحق بود، بر اساس قانون خودمون اصحاب ابی عبدالله قیامش مشروع بود، هیچ خلاف شرع ابی عبدالله در قیام، نه بر اساس مکتب تشیع، نه بر اساس کتاب مکتب تسنن. و هر کسی که ابی عبدالله را یاری نکرد جفا کرد در حق اسلام، جفا کرد در حق پیغمبر، جفا کرد در حق خط پیغمبر اکرم. خب حالا ابی عبدالله سوال این است که پس علت اصلی قیام امام حسین این بود که بایزید بیعت نکنه؟ میگم نه، علت اصلی نبود. یا روشن‌تر حرف بزنم، آقا اگر یزید از امام حسین بیعت نمیگرفت، امام حسین قیام نمیکرد. ببینید، اگر یزید از امام حسین بیعت نمیگرفت، امام حسین دیگه قیام نمیکرد. اگر ما بگیم امام حسین به خاطر عدم بیعت قیام کرد، ما میگیم نه دیگه، امام حسین قیام نمیکرد. نه، معاویه سفارش کرد به یزید، گفت بعد از من یه عبدالله ها رو بعضاش میتونه بخری، بعضاشون خیلی زاهدن، یه مقام بهش بدی بسشه، بعضشون عیاشن. تمام اینا رو به یزید ملعون امر عاص گوش زد کرده بود، اما گفته بود با حسین مدارا کنه. حساب حسین با همه اینا فرق میکنه. مروان حکم کار رو خراب کرد، یا به عبارت دیگر نقاب رو از روی اینا کشید، بر حسین سخت گرفت و همون شد که تاج و تخت بنی امیه به هم ریخت. حالا سوال این است که سوال اگر یزید به دستور سفارش پدرش معاویه عمل میکرد و از ابی عبدالله حسین بیعت نمیگرفت، حسین قیام نمیکرد؟ میگم نه، بازم قیام میکرد. آها، پس عدم بیعت، این که من با قیام کنم تا بیعزید بیعت نکنم، یک علتش بوده. علتهای دیگه هم هست. چی دلیل دارم من برادران؟ شما میگید که قیام امام حسین فقط به خاطر این نبود که بایزید بیعت کنه، نه، حرفای دیگه هم بوده. اگر یزید از امام حسین بیعتم نمیگرفت، بازم امام حسین قیام میکرد. چرا؟ از کجا میگیم این حرفو؟ ببینید، اولا وقت نماینده یا حاکم یزید امام حسین رو مطلوب بیعت کرد، ابن عباس پیشنهاد داد، گفت حسین جان خواهی بایزید بیعت نکنی؟ خیلی خوب، بایزید بیعت نکن، برو یمن، در کوههای بلند نجران یمن، اونجا دوستداران پدرت علی فراوانه، در اون کوها دست یزید تا ابد به تو نمیرسه. امام حسین پیشنهاد قبول نمیکنه. یعنی اگر فقط قیامش به خاطر این بود که بایزید بیعت نکنه، میرفت یمن. نه آقا، در مکه میماند، مجاور خانه کعبه میشد، در منزل ثعلبیه ترماه ابن عدی که آمد، گفت حسین جان قبیله بنی قی قبیله قاهر و قادری است، کوههای بلند دارد، در چند فرسخی ما هست، بریم با ما اونجا، عمران دست یزید و عمالش بتونی میرسه. امام حسین قبول نمیکنه. پس معلوم میشه که فقط به خاطر فرار از بیعت نبوده. اگر قضیه فقط فرار از بیعت بود، میرفت امام حسین. خب یه صلوات نهاد بفرمایید.
بیعت نکردن بخش از کار بود. خب تکلیف امام حسین هم ساقط میشد. حسین جان فرزند رسول خدا، صحابی بزرگ پیغمبر، نواده پاک پیغمبر، میدونی چه اتفاق افتاده؟ نه، یزید جای معاویه نشسته. وظیفه چیست؟ میگو وظیفه نیست که باش بیعت نکنم. وظیفه امام حسین ساقط شده بود. امام حسین مدینه رها میکرد، میرفت در کوههای یمن پناه میگرفت، راحت اونجا زندگی میکرد، وظیفهش تمام بود دیگه. با یزید بیعت نکرد، تاییدش نکرد، نه میرفت در کوههای قبیله بنی تی، تمام بود. نه همونجا هم اگر حسین میگفت من بیعت نمیکنم، باز بر حسین سخت نمیگرفتن. پس معلوم میشه که قیام امام حسین عامل دیگه داره، هلال عوامل دیگه داره. تا اینجا امام حسین لا الهه گفت. لا الهه اینه چی؟ یعنی نه حکومت خدای من است، نه دشمنی خانوادگی خدای من است، و نه یزید لا الهه، پشت پا زد بر یزید و بر خلافت و بر حکومت. ببینیم علت بعدی چی بوده. میگن علت قیام ابی عبدالله این بود که به ندای مسلمین لبیک بگه. حسین جان یک شهر، یک امت از تو دعوت کردن، میتونی نبیگی؟ اگر نبیگی مسئولی. میگن علت قیام ابی عبدالله دعوت مردم کوفه و بصره و صابات و اهواز و مدائن بود. یک جمعیت بزرگ از حسین دعوت گرفتن. اگر کسی نمی اومد یارید بکنه، شما می گفت خدایا من بایزید بیعت نکردم، چرا قیام نکردم؟ کسی نبود. امام جعفر صادق چرا قیام نکرد؟ مسئول بود، نه آدم نداشت. علی ابن ابی طالب چرا 25 سال در خانه نشست؟ یار نداشت. خب امام حسین بایزید فقط بیعت نمی کرد، دیگه قیام نمی کرد، در حالی که از امام حسین یک شهر دعوت کرده، چند شهر دعوت، کوفه دعوت. کوفه میدونه چی؟ ببینید بعد از خلیفه، در زمان خلیفه دوم، چون اسلام گسترش پیدا کرد، اسلام دو تا پادگان خیلی بزرگ داشت. یکی شام بود، خط مقدم جنگ بود، سربازان و جنگاوران زیاد داشت. یکم کوفه بود، کوفه هم خط مقدم جنگ بود. اصلا شام و کوفه چند بار قبلا هم درگیری های زیاد داشت. اصلا در زمان جاهلیت هم شام و کوفه درگیری های زیاد داشتن اینا. در زمان امام علی هم شام و کوفه درگیر میشه، در زمان امام حسین هم به گونه شام و کوفه درگیر میشه. کوفه یعنی یک پادگان بزرگ، یک قشله، قرارگاه نظامی بزرگ. هزاران جنگاور شمشیرزن در کوفه بوده. اگر امام حسین سالم به کوفه میرسید کار تمام بود. یعنی واقعا سپاهیان کوفه چند بار ضرب شست به شام نشان داده بود و شام رو شکست داده بود، و اون قادسیه، سردار قادسیه یک زور داشت که فارس رو فتح کرد، تا قسمت‌های کابلستان سنگر کوفه رسید، مدت در کابل، کابل شام متوقفش کرد. جالب است این کابل تا حدود قرن 4 مقاومت، قرن 5، ولی قسمت‌های معظم فارس را همین پادگان سردار قادسیه و بغداد کوفه گرفت. اینا پادگان بزرگی بود. اینا دعوت از حسین یعنی کار تمام بود دیگه، کار تمام بود. خب حالا سؤال بس اینه که علت قیام ابی عبدالله اینه که کوفه که یک پادگان، یک قرارگاه بزرگ نظامی جهان اسلامه، چندین هزار شمشیرزن آماده داره، از ابی عبدالله دعوت کرده. خب حسین نمیگفت، تاریخ چی میگفت؟ حسین جان حکومت حقت بود، یک پیروزیت حتمی بود، دو چرا لبیک نگفتی؟ میگن علت قیام ابی عبدالله 18,000، حالا در منابع کم زیاد آمده 10,000، 5,000، 18,000، 30,000، 18,000 نامه هایی که برای ابی عبدالله آمد حجت تمام بود. آیا قیام ابی عبدالله این بوده؟ مردم کوفه که طعم عدالت علی بن ابی طالب را چشیده بودند، دور هم جمع شدند و حسین بن علی دعوت کردند که بیا حکومت به دستت بگیر. آیا این بوده؟ در سخنرانی‌های بعدی بحث خواهیم کرد که اگر مردم کوفه از حسین بن علی
دعوت نمی کرد امام حسین کوه و کربلا می اومد یا نمی اومد؟ آیا دعوت مردم کوه باعث شد که ابی عبدالله از مدینه بیاید بیرون؟ اینا بوده. در سخنرانی بعدی توضیح خواهیم داد. صلوات مرحمت بفرمایید. صلی علی محمد و آل محمد. شب عاشوراست، کربلا غوغاست، شب اوج مصیبت و عزای اهل بیت اشرف اولاد آدم. السلام علیک یا ابا عبدالله، السلام علی الحسین و علی علی ابن الحسین و علی اولاد الحسین و علی اصحاب الحسین. خداوند از همه عزیزان، برادران و خواهران، مدعیان اهل بیت، قاری محترم، تیمی که برای آماده ساختن این برنامه زحمت میکشن قبول بفرماید. خداوند همه نظر نزولات شما عزیزان را، اونایی که به این مرکز مبارک کمک کرده اید، به حق این شب عاشورا به درگاهش قبول بفرماید. خداوند حاجات مشروع بنده حقیر را، عزیزانی که در طول روز التماس و دعا گفتند، عزیزانی که الان پای سخنرانی با کامنت میگذارند، ای میگن التماس و دعا، خداوند حاجات همه رو برآورده بکن. عاشورا قرار بود که امروز جنگ نهایی صورت بگیره. قرار بود که ما تاسوعا داشته باشیم، دیگه عاشورا نداشته باشیم. چون مانند امروز عمر صد کاملا سپاه حسین محاصره کرد. همه چیز آب و بس در چند قدمی امام حسین آمدن. جنگ شروع می شد. تاسوعا تیرم به سوی خیمه ها پرتاب شد و آتش جنگ نزدیک که روشن می شد. ابی عبدالله علمدارش ابوالفضل را فرستاد که با عمر صد سخن بگه قضیه از چی قراره. رفت عمر صد، گفت جنگ رو باید شروع کنیم، یا تسلیم یا نبرد. عباس برگشت برادرش حسین خبر داد که جنگ باید شروع بشه، یا تسلیم یا جنگ، دورا بیشتر نیست. کبی عبدالله فرمود که نامشروع، فرزند نامشروع، منو میان کشتن و میان تسلیم گذاشته. حیات من عبدالله، از ما اهل بیت ذلت به دوره، میمانم و میجنگم. اما گفت عباس برادرم برو بگو یه امشب رو به ما مهلت بده، جنگ فرداست. چرا امشب مهلتت بده؟ امشب را برای مناجات و نماز اختصاص بده. اینی احب و صلاح، خدا میداند که من و حسین نماز و خیلی دوست دارم. یه همچه شبی که الان ما منبر رو گوش میکنیم، در این لحظات عاشورا، سرزمین کربلا، همه یاران پیغمبر امام حسین، سپاه کوچیک چند ده نفریش، امشب را مشغول راز و نیاز عبادت به پیشگاه خداوند. عزیزان من، جوانان من، ببینید اهمیت نماز را که ابی عبدالله در اون صحرای گرم سوزان از هر جای خیمه ها صدای العطش بچه ها بلنده، در اون سرزمینی که تا چشم کار کنه تیر و نیزه و سنان آمده، امشب را برای نماز خواسته. یعنی عاشورایی، کربلایی، نمازتو درست کن، واجباتو درست کن. اونی که خدا به ما دسترس جنگ ابی عبدالله برای اقامه نمازه، جنگ ابی عبدالله برای اقامه دینه. اول واجبات. فرمود امشب را مهلت بگی که انی احب الصلاه، من نماز رو خیلی دوست دارم. داخل خیمه ها دیگه کسی مشغول عبادته، کسی داره شمشیرش آب میده، هر کس چیزی میگه. اما از خیمه ابی عبدالله شعار بلند شد در بیوفایی دنیا. ابی عبدالله شعار رو تلاوت کرد که دنیا بیوفایی، دنیا تو به پایان میرسی، از دنیا همه باید برن،
حضرت زینب و کبرا عقیلی بن یاشب یه همچی شبی از در کنار چادر برادرش حسین این اشعار رو وقت شنید، بلند بلند زینب گریه کرد. یعنی فهمید که دیگه لحظات و ساعات جدایی آغاز میشه. زینب نگرانه، بلند بلند گریه کرد. میگه مسلم ابن اوسجه، زهیر ابن قین، حبیب ابن مظاهر وقت ناله های زینب رو شنیدن جمع شدن، آرام در خیمه حضرت زینب رو زدن. زینب اجازه ورود داد، صدا کرد دختر علی، ناله های تو دل قلب ما رو داغدار کرده، چرا گریه میکنی؟ گفت من گریم این است که فردا سالارتون را، فرزند رسول خدا را رها کنید، دست از حمایت او بردارید. همه اصحاب به زینب وعده دادند که ما تا تیر آخر در کنار برادرت حسین هستیم. زینب نگران نباش، زینب دیگه ناله نکن، زینب دیگه مصیبت نکن. دل زینب را اصحاب آمدن آرامش داد. ای گیریه های زینب است در شب عاشورا، خدایا به حق ناله های دل حضرت زینب، خدایا همه ای ما را جد باب کرد. عرض میکنم حبیب ابن مظاهر، مسلم ابن اوسجه، زهیر ابن قین، اصحاب با وفای ابی عبدالله الحسین، شما امشب شب عاشورا است، یک لحظه ناله های زینب را تاب نیاوردید، اما میدانید فردا عاشورا چی اتفاق افتاد؟ همه شربت شهادت نوشیده بودید، همه رفته بودید، کاش یکی زنده می بود میدید که فردا ظهر عاشورا زینب چی ناله های زد. لا اله الا الله. یحیای مرزا یحیای ابهری میگه در عالم رؤیا زهرای مرزی به نوه خان سفارش کرد هر وقت روزه خواندی امشب شب گریه است مادران، امشب از خود حسین بخواهید که از این مجلس چشم خشک بیرون نریم. خدایا این اشک ما را، چشم ما را در عزای فرزند رسولت گریان بگرده. خدا این اشک هایی که بر گناه های ما جاری میشه غبار گناه را از صورت ما بشوراند. زهرای مرضیه فرمود که اگر روزه میخوانید، اگر ذکر مصیبت کربلا را میگه، تمام ذکر مصیبت ها داغدار، پر از درد، پر از رنج است، پر از ناله است، آتش به جگر انسان میزنه. زهرای مرضیه میگه اگر خاص روزه بخوانی، مصیبت بخوانی، اذکروا المصائب المشتمله علی وداع ولدی الحسین، اگر خاص روزه بخوانی او لحظه وداع فرزندم را روزه شو بخوان. ابی عبدالله چند تا روزه، چند تا وداع داره در کربلا. سوزناکترین وداعش که قلب زهرای مرضیه رو آتش زده. امام زمان معذرت میخواهد. زهرای مرضیه شما یه عنایت بکن. فرمود او لحظه ای که فرزندم آمد خداحافظی بگیره اونجا روزه شو بخواهد. چقدر سخت بود آخرین وداع ابی عبدالله با خواهرش حضرت زینب. دیگه حضرت زینب اینجا باورش نمی آید، بگذار تا بگیریم چون ابر در بهاران، که سنگ و ناله خیزد روز وداعی یاران. هر کو شراب فرقت روز چشیده باشد، داند که سخت باشد قطع امیدواران. با ساروان بگویید احوال آب چشمم، تا بر شتر نبندد محمل به روز باران. امروز فردا چشمان و دیدگان حضرت زینب کربلا را به باران تبدیل میکنه. همه باید جلو دیدگان حضرت زینب زانو بزنید. چی شد آخرین لحظه وداع؟ چی روزه و مصیبتی است که خود صدیقه طاهره میفرماد اینجا رو روزه بخون؟ ابی عبدالله لحظات آخره صدا زد، هل من ناصر ینصرنی، هل من ضاب یذب عن حرم رسول الله. دیگه از همه دعوت کرد تا حجت تمام بشه. علی اکبر رفته، علی اصغر رفته، حضرت قاسم، اون جعفر، ابوالفضل، همه دیگه رفته، تنها ابی عبدالله مانده. آمد یه حلم ناصر صدا زد، تا قیامت این صدا بماند که من فرزند رسول خدا از همه طلب کمک کردم، طلب کمک کردم، اما صدای من خالی ماند.
آمد کنار خیمه ها، صدا زد یا اخیت و زینب ام گلسوم، علیک منی السلام، سلام خداحافظیه، سلام خداحافظی رو کرد. صدا زد اخیت و زینب، خواهرم زینب، اعتین به ثوب عتیق، پیراهن کهنه برا من بیار. تا زینب کبرا نام ثوب عتیق را شنید، پیراهن کهنه را شنید، دیگه فهمید که دیگه قضیه جدیه. یاد وصیت مادرش زهرا افتاده بود که دخترم زینب تو نائب منی، در اون لحظه ای که فرزندم حسین بیاید و پیراهن کهنه طلب کنه، این پیراهنی که دستوز خود منه، اینه به حسینم بده. اما یه وصیتم دارم زینب دخترم، اون لحظه ای که داداشت حسین پیراهن کهنه خواهد. تا پیراهن کهنه گفت، زینب دیگه تمام قضایا و وصیت پیش جلویش کنه. صدا زد ای یادگار مادرم، ای مهربان برادرم، آهسته رو آهسته تر، کرده وصیت مادرت، تا من ببوسم حنجرت، هنگام میدان رفتنت، آهسته رو آهسته رو. زینب پیراهن کهنه رو آورد، صدا زد جان برادر، من فهمیده بودم تو پیراهن کهنه طلب میکنی، اما سوال من ایست که پیراهن کهنه برای چی؟ شما که جنگ میری باید زره ها شمشیر و نیزه باید برداری، سپر برداری. ابی عبدالله جواب داد درسته، من زیر زره باید یه پیراهن کهنه به تن بکنم. چرا پیراهن کهنه؟ این قوم اشرار، این مردم نانجیب، میترسم که وقت سرم جدا شد بیاین به تمس زره که بر میدارن، شمشیر که بر میدارن، انگشتر که بر میدارن، اما جسدم را در کربلا برهنه نکنن، یه پیراهن کهنه بپوشن تا دیگه پیران کهنه را به بدن من بمانن. لا اله الا الله. بر شکل بود زینب نائبت الزهرا فی ارض کربلا، آمد حنجر گلوی نورانی ابی عبدالله را بوسه زد، یعنی دیگه این حنجرم سالم نمیمانه، این سر دیگه سالم نمیمانه. بر شکل بود مگر میشه حسین از زینب دل بکنه، مگر راضی میشه زینب ابی عبدالله را روانه میدان بکنه. ای ملائکت الله، ای فرشتگان، ملائک مقرب، همه بیایید به کمک زینب دختر علی، بیایید لحظه جدایی خواهر و برادره. بر شکل بود ابی عبدالله خواهرش را راضی کرد، رفت به جانب میدان، جنگ نمایانه، ساعتها طول کشید، دشمنان زیاد را ابی عبدالله به خاک مذلت نشان، اما طاقت ابی عبدالله دیگر تاق شد. لحظات گذشت دیگه صدای تکبیر ابی عبدالله نیامد. چی شد؟ بر غریب کربلا، بر عزیز فاطمه زهرا، در گودی قتلگاه چی گذشت؟ سر نازنین را جدا کردن. یه وقت نانجیب صدا زد، هل من ینتدب علی الحسین، کسی هست بر جسد ابی عبدالله بتازد؟ 10 نفر اسبان را نعل تازه دادن روی جسد امام زمان. معذرت میخواهم، سادات مجلس ما، سیدان عزیزی که روزه رو میشنوید، امام زمان معذرت میخواهم، اگر در کتابای معتبر ننوشته بود جرأت نمیکردیم روی منبر این رو بخوانیم. 10 نفر نانجیب آمدن جسد نازنین فاطمه زهرا را چنان لگد مال ستون ستوران کردن، صدا بزنیم زینب، زهرای مرزی کجایید؟ ابی عبدالله فرمودی تا پیراهن از بدن من نکشن، اما چنان بر جسد نازنین عزیز فاطمه تاختن که لحظه بعد اصلا جسد نمان، تا کفن بخواهد یا پیراهن کهنه به بدن ابی عبدالله الحسین باقی بماند. و سیعلم الذین ظلموا. و سیعلم الذین ظلموا ایمن غلبی غلبون.
نسألك اللهم وندعوك باسمك العظيم الأعظم الأعظ الأجل الأكرم بحق محمد وعلي وفاطمة وباقي الحسن والحسين وتسعة المعصومين من ذرية الحسين بدماء شهدائنا بإمام بدماء شهداء كربلا. خدایا ما بهر حاجت آمدیم، خدایا ما ناقصیم، ما ناتواریم، ما فقیریم، ما بیچاریم، آمدیم در مجلس حسینت. خدایا ما قطره‌ایم، ما رو به دریا وصل کن. خدایا ما بی‌آبرویم، ما رو به حق آبروی کربلا عزت بده. خدایا همه چیز دست توی خداوند و شهدای کربلایت را عزیز کردی، ما را هم ریزخار سفره او قرار بده. خدای خاک ما را به خاک اونها برسان 10 مرتبه. یا الله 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 یا رحمان یا رحیم یا مقلب القلوب ثبت قلوبنا على دینک وكفنا يا غاضي الحاجات ويا كافي المهمات انك رافع الدرجات انك غاضي الحاجات. خداوند بار الها قليل توسلات از همه ما به درگاهت قبول بفرما. خداوند به ما معرفت کربلا را عنایت بفرما. خداوند به ما محبت واقعی اولیایت را نصیب بگردان. خداوند به ما لیاقت تبعیت و پیروی از مکتب اهل بیت و مکتب ابی عبدالله الحسین را عنایت بفرما. بار الله خداوند گذشتگان پدران و مادران ما را ببخش و بیامرز. خداوند ثواب از این مجلس و محفل بر روی اساتید ما، اقداران ما، همه ای مادران و خواهرانی که در ساخت و ساز این مرکز سهیم بودن، از میان ما رفتن، ثواب از این برویشون نائل و واصل بفرما. خداوند همه ما را، عزیزان ما را، حاجت روا بگردان. خداوند این کربلا این عاشورا داره میره، بار الله ما را دست خالی از این مکتب و از این دانشسرا باز مگردان. بار الله خداوند مریضان اسلام و مسلمین، هر جا مریضی از مریضی های کرونا، همه را شفای عاجل و کامل عنایت بفرما. خداوند این سختی و کرب و مصیبت کرونا را هر چه سریعتر از همه خلایق از مملکت استرالیا خداوند برطرف بگردان. بار الله خداوند در نسل ما دشمن پیغمبر و آلش قرار مده. خداوند به حق حبیب ابن مظاهر سایه بزرگان ما را بالا سر ما مستدام بدار. خداوند اونایی که امشب در مظلومیت ابی عبدالله اشک ریختن، ایدگان ما را روز محشر گریان مفرما. این اشک ها را ذخیره شب اول قبر قیامت ما قرار بده. ای دست هایی که خداوند آمین میگن، بعد از ما سینه میزنن، نوخانه گوش میدن، این دست ها و سینه ها را بر آتش جهنم حرام بگردن. خداوند بار الها آرامی رو در همه بلاد کشور مظلوم افغانستان ارزانی بگردان. مظلومین و پابرهنگار رو خداوند حمایت بفرما. ما را از مهدی آوران و مهدی باوران قرار بدید. ظهور امام زمان ما را نزدیکتر بگردان. بن نبی و آل رحم الله من قرأ الفاتحه مع الصلوات اللهم صل على محمد و آل محمد. بسم الله الرحمن الرحیم، الحمد لله رب العالمين، الرحمن الرحیم، اياك نعبد و اياك نستعين، اللهم بسم الله الرحمن الرحیم، یا رحمان و یا رحیم و یا رب العالمین. السلام علیک یا ابا عبدالله و على الارواح التي حلت بفنائك، عليك مني سلام الله ابدا ما بقيت وبقي الليل والنهار.
خدا جعله الله آخر الأهد مني لزيارتكم. السلام على الحسين وعلى علي بن الحسين وعلى أولاد الحسين وعلى أصحاب الحسين وعلى زوار الحسين شهدای کربلا میشب است آن شب که برپا شور و محشر میشود. امشب شب عاشوراست، دهه عاشورا داره تموم میشه. یا ابا عبدالله نکنه تو این دهه ما رو دست خالی برگردانی. آقا جان قربون کرمت برم ابی عبدالله، قربون غریبیت برم آقا. امشب است آن شب که برپا شور و محشر می شود. خون دل جاری ز چشم خل یک سر می شود. امشب است آن شب که فردا از جفای کوفیان زینب بی خانمان بیار و یاور می شود. حسین بمیرم برات بی بی زینب، چه درد دلها که امشب با برادر نکرد. آیا امشب است آن شب که فردا از جفای کوفیان زینب بی خانمان بیار و یاور می شود. امشب از دان شب که فردا دختر شیر خدا از جفای شمر کافر بی برادر می شود. بلند بگو یا حسین. صاحب الزمان اگر شب عاشورا نبود به خدا نمیخوندم اینا رو. امشب است آن شب که فردا دختر شیر خدا از جفای شمر کافر بی برادر می شود. امشب است آن شب که فردا زیر تیغ ساربان شاه مظلومان جدا دستش ز پیکر می شود. یا حسین
مظلوم حسین، غریب حسین، عطشان حسین. اصحاب را دور خیمه جمع کرد، آقا فرمود فانوس‌ها رو خاموش کنید تا چشو نبینه شاید خجالت بکشم بعضیا، ولی فرمود همه تون اجازه دارین برین، فردا برای من عاشوراست، اینا با من کار دارن با شما کاری ندارن، همه آزادید میتونید برید. یه دست صحابه ناراحت شدن فرمودن آقا نکنه میخوای من آما رو از در خونت برونی، فرمود برید دست زن و بچهاتون رو بگیرین و برید، ولی شما رو به خدا طوری از خیمه دور بشین تا صدای غریبی منو نشنوید. یا حسین، یا حسین، یا ابا عبدالله، امشب از دان شب که فردا زیر تیغ ساربان شاه مظلومان جدا دستش ز پیکر می شود. دقایقی هم انشاءالله بزنیم به سینه، انشاءالله داغ سینه نبینین، از هر جایی که پنجره برا خونه هاتون از کربلا و روزه شهدا باز کردید، هر جایی که میبینید دستتون رو ببرین بر سینه، انشاءالله که ارباب میپذیره و قطعا و قطع به یقین ما به این یقین داریم که سید الشهدا انشاءالله میپذیره. خداوند انشاءالله از همه تون به نحو احسن قبول کنه انشاءالله. امشب شهادت نامه، امشب شهادت نامه، عشاق امضا می شود، عشاق امضا می شود، فردا ز خون عاشقان، فردا ز خون عاشقان، این دشت دریا می شود، این دشت دریا می شود، مظلوم حسین، مظلوم حسین، مظلوم حسین جانم، مظلوم حسین جانم، مظلوم حسین، مظلوم حسین، مظلوم حسین جانم، مظلوم حسین جانم. امشب صدا یه خواندن قرآن به گوش آید، ولی فردا صدا یه الامان زین دشت بر پا می شود. امشب کنار یک دگر بنشست آل مصطفی، فردا پریشان جمعشان چون قلب زهرا می شود، چون قلب زهرا می شود. مظلوم حسین، مظلوم حسین، مظلوم حسین جانم، مظلوم حسین جانم، مظلوم حسین، مظلوم حسین، مظلوم حسین جانم، مظلوم
مظلوم حسین جانم امشب بود بر پا اگر امشب بود بر پا اگر این خیمه خون خدا فردا به دست دشمنان برکنده از جا می شود برکنده از جا می شود مظلوم حسین مظلوم حسین مظلوم حسین جانم مظلوم حسین جانم امشب کنار مادرش امشب کنار مادرش لب تشنه از غر خفته از فردا خدا یا بس درش فردا خدا یا بس درش آغوش سهرا می شود آغوش سهرا می شود امشب که جمع کودکان در خواب ناز آسوده اند فردا به زیر خارها گم گشته پیدا می شود مظلوم حسین مظلوم حسین مظلوم حسین جانم مظلوم حسین جانم مظلوم حسین جانم مظلوم حسین جانم امشب رقیه حلقه زرین اگر بارد بگوش امشب رقیه حلقه زرین بگوش دارد اگر فردا دریغ این گوش شوار از گوش او با می شود فردا دریغ این گوش شوار از گوش او با می شود امشب به خیل تشنگان امشب به خیل تشنگان عباس باشد پاسبان فردا کنار القمه می دستت تا می شود فردا کنار القمه می دستت تا می شود مظلوم حسین مظلوم حسین مظلوم حسین جانم مظلوم حسین جانم امشب بود جای علی آغوش گرم مادرش امشب بود جای علی آغوش گرم مادرش فردا چو گل ها پیکرش پامال ادا می شود امشب گرفت در میان اصحاب سار الله را فردا عزیز فاطمه بیار و یاور می شود فردا عزیز فاطمه بیار و یاور می شود مظلوم حسین مظلوم حسین مظلوم حسین جانم مظلوم حسین جانم امشب به دست شاهدین امشب به دست شاهدین باشد سلیمانی نگین باشد سلیمانی نگین فردا به دست ساروبان این حلقه یغما می شود امشب سر سر خدا امشب سر سر خدا بر دامن زینب بود فردا انیس خونی و دیر و نصارا می شود فردا انیس خونی
کنیم و دیر نصارا می شود. مظلوم حسین، مظلوم حسین، مظلوم حسین جانم، مظلوم حسین جانم، یا سهرم ز شاخه جدا شد شبه شد، ولی کوچک در این شهید فدا سه شبه شد، ولی اگر بین گلو و تیر او سنخیتی نبود، اگر تک خال عشق بود او سه شبه شد تیرش، ولی سه شبه شد تیرش، ولی مظلوم حسین، مظلوم حسین، مظلوم حسین جانم، مظلوم حسین جانم، امشب ایرا شهدید در حرمش مهمان است، امشب ایرا شهدید در حرمش مهمان است، مکن ای صبح طلوع، مکن ای صبح طلوع، مکن ای صبح طلوع، مکن ای صبح طلوع، امشب ایرا شهدین در حرمش مهمان است، امشب ایرا شهدین در حرمش مهمان است، مکن ای صبح طلوع، مکن ای صبح طلوع، مکن ای صبح طلوع، مکن ای صبح طلوع، عصر فردا بدنش زیر سم اسبان است، عصر فردا بدنش زیر سم اسبان است، مکن ای صبح طلوع، مکن ای صبح طلوع، مکن ای صبح طلوع، مکن ای صبح طلوع، حسین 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 حسین، صلی الله صلی الله ابی عبد الله، صلی الله صلی الله ابی عبد الله، ابی عبد الله، ابی عبد الله، ابی عبد الله، یک و تنها ابی عبد الله، یک و تنها ابی عبد الله، بالب عطشان ابی عبد الله، بالب عطشان ابی عبد الله، یک و تنها ابی عبد الله، یک و تنها ابی عبد الله، بالب عطشان ابی عبد الله، حسین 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 حسین، صلی الله علیک یا مظلوم، یا قریب یا ابا عبد الله، نسألك اللهم و ندعوك باسمك العظیم العظم العز لجل الاکرم، الهی به دماء شهدائنا، به ابو الفضل العباس، به سید الشهدا، یا الله یا الله یا رحمان یا رحیم، یا مقلب القلوب ثبت قلبی علی دینک، و کفنا یا قاضی الحاجات و یا کافی المهمات، انک مجیب الدعوات، انک غافر الذنب والخطیات، و انک علی کل شیء قدیر، اللهم عجل لولیک الفرج بالنبی واله، ای غفار الفاتحة مع الاخلاص والصلوات.